ڀاء تون منهنجو بابا آهين. اهڙيون ڳالهيون به ڪبيون آهن ڇا پٽ؟ اڃا به سنڀال. بابا ڇوڙي تون بابا مون تڙو مٿي تڙ. منهنجي ڇوڪري کي ڇا ٿي ويو آهي؟ هن کي مرگي ته ڪونهي ڇو نه؟ هل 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 ماڻهو پيا ڏسن يار ماڻهو. هل ابا هل. آئون چل هل هلون. ماني ڏينم شانتي رل. اي مئا ڪونهي ماني، ڪهڙو ڌنڌو ڪري گند وٺي آيو آهين، ڪونهي ماني هل تان نڪر. اي رل بک سان منهنجو ساهه ٿو وڃي. اي مئا وڃي جمعي جو ڏينهن آهي، وڃي پني کان خدا ڪارڻ آئون ڪٿان آڻيان، ڪٿان توکي ماني ڏيان، ڌنڌو ڪرين ڪونه ٿو. بي روزگاري لڳي پئي آهي پوء ڇا ڪريان. اي پوء وڃي ڪمائي نه ڪو. بابا ٿوري صبر ڌتوري آئون ٿو هڻان آئون ٿو هڻان. اي ٿورا باهه لڳندي ٿڪا انج کبو آ جو گهر. ڪمل هي ڪير آ دروازي تي جو ٺڪ ٺڪ لڳي پئي. زور سان هيڏو دروازو کولي. ته ڪو مالو ٻالو نڪري پاکي ڌري پيدا ته ٻڌايو ته. ڀلي ڀلي مدو اچي مدو اچي نه مدو اچي تڏهن تي رشتي وٺڻ وارا وڏا داٻي وارا آهن ٺوٺار آهن. انهي لڇڻن سان پاکي رشتو ماڻهو ڏيندا هلي. ڪير آهي؟ اي ابا پنهنجا آهيون پنهنجا. دادا. ڪير آهيو؟ اي بابا ڪم آهي پر اندر هل توکي ٻڌايون ته اندر ڪم آهي توسان ڇو ڀلا. هتي جا آهيون چاچا هتي جا آهيون. اي چودا تون ڪجهه شرم ڪڍ خيال ڪڍ ڪجهه. تون ٿورو اندر ٿي ٻاهر ماڻهو پيا اچن. اندر پري پري ماري سس شرم پئي ڪري. اري ها. تون اچ تون سريال آهين. بابا وي وي وي. اري اري هٿ هٿ کڻ. بابا تون هٿ کڻ. ايو ڇا لا ٿا ڪرو؟ اري هٿ کڻ ٻڌو. کڻ. واه واه منهنجي. يا الله سڀني جي روزي ۾ برڪت وجهي. آمين آمين. يا الله منهنجي ۽ منهنجي پيء جي روزي ۾ برڪت وجهي. آمين آمين. دادا ڳالهه ٻڌ پاڻ ته پنندا آهيون. اي چپ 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 پول کولي ٿو ڇا؟ اري ها يار ها يار ٿي وئي. يا الله هن جي پيء کي جنت ۾ اعليٰ مقام. ڪنهن جو پيء منهنجو پيء حياتي آهي. ڪنهن جو منهن ڪنهن جي فاتحه ڪرڻ آيا آهيو؟ بابا. اي بابا ڳالهه ٻڌ فاتحه باته ڪنهن جي ڪونهي آئون ڏاڍي چڱي ڀلي آ. ها صحيح آ. ٻيو ڳوٺ ۾ سڀ خير آ چڱو ڀلو. سڀ ٺيڪ آهن. آيو ڪير؟ تعريف ڪري تڏهن سنگ ملندو يار. آئون هن منهنجي پٽ جو توکان سڱ گهرڻ آيو آهيان. اي بابا هي ته اڙي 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 بابا خال چاند منهنجي شادي کي اڃا مونکي اولاد ڪونه ٿيو آهي ۽ سڱ وٺڻ آيو نه ڪو جان نه پهچان. اي هل هل بابا هل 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 هل. اڙي غلط گهر ۾ ڪري آيا اڙي اي تون هل. شادي ۾ منهنجي بي عزتي نه اي بابا اي هل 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 هل. اهو گهڻن ها سڱ وٺڻ آيو آهي. اڙي مون کي اڃا ڪا اولاد ئي ڪونه ٿيو آهي. بڙيا هن بشرين مان پسي آيون. نشو پيو بس جنهن جي گهر ۾ اچي ان ۾ گهڙيو وڃڻ. بابا مون کان غلطي ٿي وئي. ڇورا تون صفا بيڪار ماڻهو آهين بنا موالي تو منهنجي اڇي ڏاڙهي واري جي بيعزتي ڪري اي مون ڳالهه ٻڌ ٻڌ ٻڌ. آئون جيڪڏهن ڇا مان ٻڌان هٿ ڪڍ بيهه. اڙي آئون واري تون ڪهڙو سڌو سڌو آهين تون پاڻ. ان ماڻهوء جي گهر ۾ هلياسين سڱ وٺڻ جيڪو پاکا به لولنگ ڪمائي ڪونه جنهن کي مائي ڪونه مڃي هو پاکي سڱ ڪٿي ڏيندو. اڙي واقعي واقعي بابا اها ڳالهه صحيح آ وري ٻئي جي گهر ٿا هلون ٻئي جي گهر. اي هاڻ مانگي پڌر نه کائون ٻئي جي گهر هلون شرم ڪر ڇورا تون منهنجي بيعزتي ڪو پيو ڪرائين. پوء ڳالهه ٻڌ ڳالهه اڄ تون شادي ڪر سڀاڻي آئون ڪندس. اي بابا پهرين ڳالهه ٻڌ ڇڏ پنڻ کي پهرين ڪم ڪار ڪريون ڌنڌو ڪريون پئسا گڏ ڪريون پوء مايون کوڏ. ها ها. هلو ٺيڪ آ.